بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحبه أجمعين. اللهم لا علم لنا إلا ما علمتنا، وعلمنا ما جهلنا، وعلمنا ما ينفعنا، وارزقنا علما نافعا وعملا صالحا يرضيك عنا برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري وحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، لذا تشيكين يوري أبارو مي باميا نيكو مانو ماميا كميا. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. وزابت ما تنرو جي جميع من رمو الله شمي آتشي مون طبنا جيزو بيوچنگو يسو باري. الحمد لله الله شمي مهجو نارو بيان ديني تنرو بيان لبيرو ਸੁੰਦਰੀ ਕੋਈ ਆ ਜਾ ਬਿਆਨ ਵੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਲਾਹੂ ਸ਼ੇਮਿਆ ਕਾ ਚਨੋ ਰੋ ਆ ਲੋਂ ਕੋ ਸ਼ੇਮਿਆ ਤਬਾਰੀ ਕੋ ਬੇ ਅਲ ਇਬਾਦਤੁ ਖਾਉ ਕੁਕਵੇ ਮੂ ਪਿਉ ਲੋ ਪੋ ਯਾ ਅਟਵੇ ਫਨ ਜ਼ਿਨ ਨੋ ਮੂ ਥਾ ਚਿਨ ਫਿਟ ਬਾਰੇ ਅੱਲਾਹੂ ਸ਼ੇਮਿਆ ਆ ਖਾਉ ਕੁਕਵੇ ਮੂ ਪਿਉ ਰੇ ਲੋ ਯੇ ਮਿਆ ਥੇ ਮਾ ਕਾਉ ਮੂ ਕੁ ਰੋ ਮਿਆ ਥੇ ਮਾ ਜੀ ਮਾ ਜ਼ੋਂ ਨੋ ਕਾਉ ਮੂ ਕੁ ਦੋ ਤਕੂ ਫਿਟ ਦੇ ਕਿਰਾ ਅਤੁਲ ਕੁਰਾਨ ਕੁਰਾਨ ਚਨ ਰੋ ਮਿਆ ਅੱਲਾਹ ਸ਼ੇਮਿਆ ਅਮੈਂ ਨੋ ਕੋ ਫੈ ਯੂ ਲੀ ਲਾ ချင်းပဲဖြစ်ပါတယ်အလ်ဟမ်ဒူလ illah ဒီတော့ကြောင့်ဒီနေ့ကျွန်တော်တို့ဆက်လက်ပြီးတော့အလ္လာဟူရှင်မဲဤကျမ်းတော်မြတ်ကုရ်အန်ကိုဆက်လက်ဖတ်ကြမှာဖြစ်ပါတယ်ဒီနေ့ကျွန်တော်တို့ဖတ်ရုပ်လေးကျင့်မဲ့ဆူရာကန္ဒကတော့ဆူရာတူလ်ဘကာရာတိဆူရာနံပါတ်2မြောက်နွားကန္ဒဖြစ်ပါတယ်အာယတ်တော်နေရာ25ကနေပြီးတော့ကျွန်တော်တို့နေရ30ထိတိုင်အောင်တမျက်နာပေါ့နော်တမျက်နာကိုကျွန်တော်တို့အတူတူကဖတ်ယူလေ့ကျင့်မှာဖြစ်ပါတယ်စာမျက်နှာနံပါတ်36ပေါ့နော်အားရတော့ကျွန်တော်တို့နေရ25ကနေပြီးတော့နေရ30ထိတိုင်အောင်ကျွန်တော်တို့ဖတ်ယူလေ့ကျင့်မှာဖြစ်ပါတယ်အင်ရှာအလ္လာဟ်တာအလာဒီနေ့ကျွန်တော်တို့ရဲ့သင်ခန်းစာကိုမစမီအလင်းကုရ်အန်ကျမ်းတော်မြတ်ကိုဖတ်ယူခြင်းရဲ့ထူးမြတ်မှုနဲ့ပတ်သက်ပြီးတော့ကျွန်တော်တို့hadith or the book ji ja ya aw sahih muslim hadith jande ma igero hadith or the book la shi ba de qala rasulullah sallallahu alayhi wa sallam tamanume sallallahu alayhi wa sallam min jaro mukere iqra'ul qur'ana atinu qur'an jano mye ko phat yu ja de fa innahu yati yawm al qiyamati shafi'an li ashabihi အကြောင်းမှာကုရ်အန်ကျမ်းတော်မြတ်ဒီနောင်တမလုံနေ့မှာဆိုလိုတာကနောင်တမလုံနေ့ဆိုတာကျွန်တော်အားလုံးတေကြည်ပျက်စီးပြီးတဲ့နောက်အလ္လာဟ်ရှိမဲကဆက်ကြဝလာအားလုံးဖန်ဆင်းကံများကိုအားလုံးကိုဖျက်ဆီးတော်မူပြီးတဲ့နောက်မှာတပံပြန်လည်ပြီးတော့လူသားတွေဂျင်တွေကိုရှင်ပြန်ထစီတော်မူပြီးအလ္လာဟ်ရှိမဲရဲ့ရှေ့တော်မှောက်မှာစီးရင်စစ်စင်မြင်းမြန်ချင်းခံရဖို့ရတော့မတ်တရရမယ်နောင်တမလုံနေ့မှာကုရ်အန်ကျမ်းတော်မြတ်ကရှာဖီအန်လီအစ်ဟာဘီကုရ်အန်ကျမ်းတော်မြတ်ရဲ့မိတ်ဆွေများအတွက်အလ္လာဟူရှိမရဲ့ဂျာမှာကျွန်တော်တို့နဲ့အလ္လာဟ်ရှိမရဲ့ဂျာမှာဂျာဝင်အတနာတောင်းခံပေးမှာဖြစ်တယ်ကုရ်အန်ကျမ်းတော်မြတ်မိတ်ဆွေများဆိုတာကကုရ်အန်ကျမ်းတော်မြတ်ကိုဖတ်ရတော်သူများကုရ်အန်ကျမ်းတော်မြတ်ကိုကြက်မှတ်တော်သူများကုရ်အန်ကျမ်းတော်မြတ်အတိတ်တွေများကိုတဘောပေါက်နားလည်အောင်သင်ယူလေ့လာတော်သူများကုရ်အန်ကျမ်းတော်မြတ်အမိန့်တော်များကိုလိုက်နာသူများကိုဆုလိုခြင်းဖြစ်ပါတယ်အလ်ဟမ်ဒူလ illah ဒီတော့ကြောင့်ဒီနေ့ကျွန်တော်တို့ကုရ်အန်ကျမ်းတော်မြတ်ကိုအတူတူကဖတ်ယူလေ့ကျင့်ကြမှာဖြစ်ပါတယ်ဒီလောကီဘဝမှာလေအလ္လာဟ်ရှိမဲ့နှစ်သက်တဲ့သူများဖြစ်ပြီးတော့အလ္လာဟ်ရှိမဲ့နှစ်သက်တဲ့ဘဝတစ်ခုထူထောင်နိုင်ကြပြီးနောင်တမလုံနေ့မှာလေကုရ်အန်ကျမ်းတော်မြတ်ကအလ္လာဟ်ရှိမဲ့ရဲ့ရှိတော်မှောက်မှာကျွန်တော်တို့အတွက်ခွင့်လွှတ်မှုရဖို့ကျွန်တော်တို့အတွက်အလ္လာဟ်ရှိမဲ့နှစ်သက်မှုရဖို့အလ္လာဟ်ရှိမဲ့မဟာကရုဏာတော်တက်ရောက်ဖို့ဂျန္နာဥယျာဉ်ဘုံနန်းကိုဝင်ရဖို့ရတဲ့ကုရ်အန်ကျမ်းတော်မြတ်ကကျွန်တော်တို့ကိုတောင်းခံပေးမှာဖြစ်ပါတယ်အဲ့ဒါဆိုလို့ရှိရင်ကျွန်တော်တို့စလိုက်ကြရအောင်အာဥဇုဘီလာဟီမင်းအရှိုင်တန်ရရဂျီမ أعوذ بالله من الشيطان الرجيم
أعوذ بالله من الشيطان الرجيم. ဟာရောနံပါတ်225လာယူအာခီဇူကူမူလာဟူဘီလောဝီဖီအိုင်မာနီကွမ်ဝလာကင်ယူအာခီဇူကွမ်ဘီမာကဆဘတ်ကူလူဘူကွမ်ဘီမကဆဘတ်ဘတ်တာကိုလေးလေးတန်ထုတ်ပေးမယ်နော်ဟမ်ဆွန်းလို့ခေါ်တယ်ဘီမကဆဘတ်ကူလူဘူကွမ်ကူလူဘူကွမ်ဒီနေရာမှာကျွန်တော်တို့ကီလီဆိုတဲ့တင်္ကြန်ရရှိတယ်ကီလီဆိုတာကအလဝါကိုဖိုအော်လာရက်လို့ရက်ရက်ရင်ပိုကောင်းတယ်ပေါ့နော်ဆက်ဖတ်လို့လည်းရတယ်တို့တော့ရက်ရင်ပိုကောင်းတယ်ခေါ်ပြန်ဖတ်ရအောင်لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم والله غفور حليم والله غفور حليم والله غفور حليم آية نمبر 226للذين يؤلون من نسائهم تربص أربعة أشهر تربصوا تربصوا
التربصُ أربعة أشهر ဒီ swili တင်ကြတာလေးက ရက်လို့ရတယ် เนาะ တို့တော့ စက်ဖိုင်ပိုကောင်းတယ်တဲ့ เนาะ swili ဆို alwas လို့ အောက်လာ ကိလေရဆန့်ကျင်ဘက်ပေါ့ เนาะ ဒီ swili ဆိုတဲ့ တင်ကြတာတေးတေးလေးက alwas လို့ အောက်လာ စက်ဖိုင်ပိုကောင်းတယ်တဲ့ တို့တော့ ရက်လို့လည်းရတယ် ဒီ ကိလေ ကြတော့ ရက်ဖိုင်ပိုကောင်းတယ် ဆက်ဖက်လို့လည်းရတယ် တို့တော့ ရက်ရင်ပိုကောင်းတယ် ဒီ swili က ရက်ဆက်ဖိုင်ပိုကောင်းတယ် အပြန်ဖတ်ရအောင် للذين يؤلون من نسائهم تربص أربعة أشهر للذين يؤلون من نسائهم تربص أربعة أشهر فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ آيَةُ نَمْبَرْ 29 وَإِنْ عَزَمُوا الطَّلَاقَ فَإِنَّ اللَّهَ سَمِيعٌ وَإِنْ عَزَمُوا الطَّلَاقَ فَإِنَّ اللَّهَ سَمِيعٌ عَلِيمٌ وَإِنْ عَزَمُوا طلاق فإن الله سميع عليم هيا رو نمبر نسينا الشيء نسينا الشيء فيا
والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء Now so yede niya ma yede ekhiya ga hamza phi me so lu shin chuno atan o pait lai atan chu pait lai no rama hamza atan thwet la da hamza al hamza tu sakina sukun shi de hamza atan thwet la me atan o ko ma pait bu so lu shin sukun shi do hamza atan ma thwet la bu quru atan o pait pi do atan ne phi ya quru adama hamza sakina atan thwet la me no ဒီတင်ကြတာဂျင်တီတီလေးကဆက်ဖတ်လို့လည်းရတယ်ရက်ဖတ်လို့လည်းရတယ်နော်ဂျာဝါဆိုလို့ကော်ဖီဝါလ်ဝါစလီညီမြတယ်ပေါ့ရခိုင်နှုန်း50 50ပြန်ဖတ်ရအောင်والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء يتربصن والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر
وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا وَبُعُولَتُهُنَّ أَحَقُّ بِرَدِّهِنَّ فِي ذَلِكَ إِنْ أَرَادُوا إِصْلَاحًا وَبُعُولَتُهُنَّ أَحَقُّ بِرَدِّهِنَّ فِي ذَلِكَ إِنْ أَرَادُوا إِصْلَاحًا وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ وَلِلرِّجَالِ وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ ဒါဆိုဟာကိုနော်ဒီတာအပိတ်တာကရက်လိုက်လို့ရှင်တော့ဟာအတန်ဖြစ်သွားတယ် Hago dan season me rahawa sura kauni shi de haga daraja walil rijali alayhin daraja walil rijali alayhin درجة والله عزيز حكيم
وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ အရာတော်နံပါတ်29ဖတ်ရအောင်အတ်တလာကူမရတန်အတ်တလာကူမရတန်الطلاق مرتان فإمساكم بمعروف أو تسريح بإحسان فَإِمْسَاكٌ بِمَعْرُوفٍ أَوْ تَسْرِيحٌ بِإِحْسَانٍ فَإِمْسَاكٌ بِمَعْرُوفٍ أَوْ تَسْرِيحٌ بِإِحْسَانٍ ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله
ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به تلك حدود الله فلا تعتدوها تلك حدود الله فلا تعتدوها تلك حدود الله فلا تعتدوها ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون
وَمَنْ يَتَعَدَّ حُدُودَ اللَّهِ فَأُولَئِكَ هُمُ الظَّالِمُونَ. وَمَن يَتَعَدَّ حُدُودَ اللَّهِ فَأُولَئِكَ هُمُ الظَّالِمُونَ. فَإِن طَلَّقَهَا تيني اما نوسا كي ناغو اتان جي مي نو نكاون ني اني فَإِن طَ تي نو ما طوا شي دي ادوي جون طوا كا اتان مين دي اتان جي دي ارو نون ني ني دان غو لي اتان جي بي مي نو مفخما بو فَإِن طَلَّقَهَا فَلَا تَحِلُّ لَهُ مِن بَعْدُ حَتَّى تَنكِحَ زَوْجًا غَيْرَهُ فَإِن طَلَّقَهَا فَلَا تَحِلُّ لَهُ مِن بَعْدُ حَتَّى تَنكِحَ زَوْجًا غَيْرَهُ فَإِن طَلَّقَهَا فَلَا تَحِلُّ لَهُ مِن بَعْدُ حَتَّى تَنكِحَ زَوْجًا غَيْرَهُ فَإِن طَلَّقَهَا فَلَا جُنَاحَ عَلَيْهِمَا أَن يَتَرَاجَعَا إِن ظَنَّا أَن يُقِيمَا حُدُودَ اللَّهِ. فَإِن طَلَّقَهَا فَلَا جُنَاحَ عَلَيْهِمَا أَن يَتَرَاجَعَا إِن ظَنَّا أَن يُقِيمَا حُدُودَ اللَّهِ فَإِن
طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله وتلك حدود الله يبينها لقوم يعلمون وتلك حدود الله يبينها لقوم يعلمون وتلك حدود الله يبينها لقوم يعلمون تقبل الله منا ومنكم الله شمت رعالك لك أنا مبازي اللهم آمين يا رب العالمين والله تعالى أعلم وصلى الله على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك السلام عليكم ورحمة الله وبركاته.